Eastern Turkestan was an independent country. It was the most ancient land of the Turkic peoples as a whole. It was the cradle of all Turkic peoples. It was the center of Turkic culture and civilization, I would say. بىز ئۇيغۇرلار مۇشۇنداق كونا مەدەنىيەتكە ئىگە باي خەلق. ئەمما 1878-يىلدىن تارتىپ چىن ئىستىلاسىغا چۈشكەندىن بۇيان، بۇ مەدەنىيەت پەيدىنپەي، ئاساسەن، 20-ئەسىردە كوممۇنىست خىتاي تەرەپتىن يوققا چىقىرىشقا كېتىپ بارىدۇ. After occupying Eastern Turkestan, the Chinese Communist policy of political oppression, cultural assimilation, ecological destruction, and racial discrimination and economic exploitation in the country. And this policy is still being continued in Eastern Turkestan. ئىقتىسادىي جەھەتتە بىزنىڭكى 95% ئادىمىمىز ئىشسىز. پۈتۈنلەي ئاپپاراتلىرىمىزنىڭ ھەممىسىدە خىتايلار ئىشلەيدۇ. بىز بېرىپ ئۇلارغا، مەسىلەن، ئالىي مەكتەپ پۈتكەزگەن ئوقۇغۇچىلىرىمىزمۇ بىزنىڭكى خىزمەتكە ئورۇنلىشالمىغان جەمئىيەتتە ئىشسىز بىكار يۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئىقتىساد يېتىشمەسلىك سەۋەبىدىن نۇرغۇن بالىلىرىمىز ئوقۇشسىز، مۇشۇنداق كىچىك مەكتەپلەردىن چىقىرىۋېلىپ، ئۇلارنى ئەمگەككە، بۇ ئىشلارغا ئامالسىز سېلىۋاتقان مۇشۇنداق مەسىلىلەر بار. شەرقىي تۈركىستان بويىچە ئېلىپ ئېيتقان چاغدا، 3600دىن ئوشۇق مەسچىت بارلىقى مەلۇم بىزگە. ۋاقتى كەلگەن چاغدا ھۆكۈمەت تەرەپ بىر كۈننىڭ ئىچىدىلا نەچچە مىڭ مەسچىتنى تاقىتىۋېتەلەيدۇ. ۋاقتى كەلگەن چاغدا ئاستا-ئاستا رۇخسەت بىلەن ئېچىپ بېرىدۇ. بىزنىڭكى بۇنداق جۇڭياڭنىڭكى بىر قارارى بار، مەركەزنىڭكى. دىن سوتسىيالىزم ئۈچۈن خىزمەت قىلىشى كېرەك دەيدىغان. شۇ ئۇقۇم ئاساسىدا ھەر قانداق مېچىت ياكى دىنىي باشقۇرۇش ئورگانلىرىنىڭكى ھەر قانداق ئىماملىرى، شۇ مېچىتنىڭكى قانۇنىي ۋەكىللىرى ھۆكۈمەت تەرىپىدىن تەربىيەلىنىدۇ ئۇلار. ئەگەر ئۇ ئۆزىنىڭ سوتسىيالىستىك تۈزۈمنى، كوممۇنىستىك تۈزۈمنى ھىمايە قىلىپ سۆزلىمىگەن ئىمام ئۇ مېچىتتىن چىقىرىلىۋېتىدۇ. ئەگەر ئۇ تېخىمۇراق، چىڭراق ياكى سوتسىيالىزمغا يا كوممۇنىزمغا قارشى چىڭراق بىرەر يېرىم قېتىم، بىرەر يېرىم قېتىم سۆزلەپ قويسا، ئۇ قولغا ئېلىنىدۇ. قىزىل خىتاي. كىم شۇنىڭغا بىراز قارشى بولدى؟ ياكى شۇ كىمگە ئىشەنمەيدۇ؟ يا بولمىسا شۇ بېرىپ قايتىپ كەلگەندىن كېيىن، ئەشۇنىڭ بېرىپ كېلىش سەپىرىگە ئىشەنمەستىن، مۇشۇنىڭدىن بىر نېمە چىقىدۇ دەپ گۇمان بىلەن ئۇلار ساياسىي كېڭەش دېگەن بىر نېمىنى قۇرۇۋالغان. ھۆكۈمەتنىڭ رېژىمى ئاستىدا. شۇ ساياسىي كېڭەشنىڭ كۆرسەتكەن ئادەملىرى ھەج قىلالايدۇ. بىزگە ئوخشاش ئىختىيارى، پۇلى بار، تەن ساقلىقى بار ئادەملەر مۇنداق ئىختىيار بېرىپ ھەج قىلىش، ئۇ دېموكراتىيە ئۇ يەردە يوق. ئەمدى رامزان ئايلىرىدا ئىشچى خىزمەتچىلەرنىڭكى ھېچقانداق رامزان، روزا 30 كۈن تۇتۇشىغا رۇخسەت يوق. ئۇلارنى رامزاننىڭكى يا تۆتى، يا بەشى بولسۇن، يا ئوتتۇرىلىرى بولسۇن، ئىشچى خىزمەتچىلەرگە مەخسۇس ئىشىكتىن كىرگەن ۋاقتىدا قايناق سۇ قۇيۇپ بېرىدۇ. بەزى ئىدارە ئورگانلاردا. بەزى ئىدارە ئورگانلاردا مەخسۇس ھاراقنى قويۇپ، مەخسۇس ھاراق قۇيۇپ بېرىدۇ ئۇلارغا. ئەگەر ئاشۇ ھاراق يا قايناق سۇنى ئىچمەستىن رامزان تۇتقانلىقىنى ھۆكۈمەت ئورۇنلىرىغا بىلدۈرۈپ قويسا، ئۇنى ئىشتىن توختىتىدۇ. ھەقىقىي دىنىي تەربىيە بېرىدىغانلارنى تۈرمىگە تاشلاپ، ئېتىپ، ئۆلتۈرۈپ، يېڭىدىن ئۆزى دىنىي، يالغاندىن دىنىي مەكتەپ ئېچىپ، ئۇلارنىڭدا كوممۇنىستىك پارتىيەسىنىڭ ماركس ئەنگلىسنى ئۆگىتىپ، ئۇلارغا ئاشۇ جامىگە چىقىپ، ماركس ئەنگلىس بىلەن قۇرئاننىڭ گېپىنى، بىرسى قۇرئاننىڭ يالغان گېپىنى قىستۇرۇپ، ئۇنىڭغا ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، ئاشۇنىڭغا سىڭدۈرىدىغان كوممۇنىستىك پارتىيىسىنىڭ تەشۋىقات ئورگىنىغا ئايلاندۇردى ئۇنى. ئۇيغۇر تىلى ئاساسىي جەھەتتىن ھېچقانداق ھۆكۈمەت ئاپپاراتلىرىدا قوللىنىلمايدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىمىز ئادەتتە ئۆزئارا ئالاقىلەردىلا قېلىپ قالدى ھازىر. پۈتۈنلەي ھۆكۈمەت خىزمەتلىرى جەھەتتە ئۇ پۈتۈنلەي خەنزۇچە تىل ئىشلىنىدۇ. ھەم ھازىر بىزنىڭ مائارىپىمىزنى خەنزۇلاشتۇرۇپ ئېلىپ ماڭدى. بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى باشلانغۇچ مەكتەپلىرىمىز ھازىر خەنزۇچىغا رەسمىي كىرىشكە باشلىدى. ئالىي مەكتەپلىرىمىز بۇنىڭدىن 5 يىل بۇرۇن كىرىشكە باشلىغان. ئەمدى پۈتۈنلەي بىزنىڭ مائارىپىمىز خەنزۇلىشىشقا قاراپ يۈزلەندى. In literature, cultural area, Chinese are Sinicizing the literary Uyghur language. Uyghur language is one of the most, you know, respected, important language of the Ural-Altai group. You know, it's a very ancient Turkic language. So they are now trying to systematically assimilate as a Sinicized Uyghur language. After September 11, suddenly the Chinese leaders discover terrorism in Eastern Turkestan and stages a worldwide campaign to brand Uyghurs as terrorists. ئۇيغۇرلار تېررورىست ئەمەس. مەن ئۇيغۇر، مېنى تونۇڭلار دېگەنگە تېررورىست بولۇپ قالامدۇ؟ شىنجاڭ ئۇيغۇرلارنىڭ يېرى دېگەنگە تېررورىست بولۇپ، راست گەپ قىلغان ئادەم تېررورىست بولۇپ، ئۇلارنى يوقاتقان ئادەم ئاكتىپ بولۇپ قالامدۇ؟ قىرىۋاتقان ئادەم. مەن چۈشەنمەيمەن. تۈرمىگە ياشلارنىڭ، بىكار، گۇناھسىز قىزلارنىڭ تۇتۇپ ئەكىرىلىۋاتقان، بىر مەكتەپ ئېچىپ قويسىمۇ تۇتقان تېررورچى دەپ، بىر قۇرئان ئوقۇپ قويسىمۇ تۇتقان تېررورچى دەپ، تۈرمىدىكى ئادەملەرنىڭ كۆپەيگىنىدىن، شۇنداق تېز كۆپىيىشىدىن مەن بۇنىڭغا ئۇيغۇرلارغا مۇشۇ تېررورىزم سىياسىتىنى دۇنيانىڭ تۇتۇپ تۇرۇپ، خىتاينى مۇشۇنىڭ بىلەن ئۇيغۇر خەلقىنى يەنە بىر قېتىم قىرغىنچىلىق قىلىش قورالى قىلىدىغانلىقىنى ھېس قىلدىم. 11-سېنتەبىر ۋەقەسى يۈز بەرگەندىن كېيىن، خىتاي ئۇنىڭدىن پايدىلىنىپلا بىزنىڭكى شىنجاڭغا بولغان سىياسىتىنى، ئۇيغۇر، شەرقىي تۈركىستانغا بولغان سىياسىتىنى پۈتۈنلەيلا ئۆزگەرتتى. 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئۇلار قوراللىق ھەربىي كۈچ، ساقچى كۈچلىرى، ئارمىيەلىرىنى كۆپەيتىپ، پۈتۈنلەي تەرەققىياتنىڭ ھەممىسىنى بىڭتۈەنلەرگە بېرىپ، بىزنىڭكى يەرلىكنىڭ ئىقتىسادىمىزنى تەرەققىي قىلغۇزمىدى. خىتايلارنىڭ دېگەن سۆزى ئۆزى ئۇيغۇرلارغىلا قارىتىلغانلىق ئىكەنلىكى دۇنياغا مەلۇم. مەسىلەن، شەرقىي تۈركىستان مىللىي بۆلگۈنچىلىرى دېگەن ئۇيغۇرنىلا دېمەكچى. بۇنى ھېچكىم يوشۇرۇپ قالالمايدۇ. ئەگەر ئۇيغۇرلار ھەقىقىي بۆلگۈنچىمۇ، بۆلگۈنچى ئەمەسمۇ؟ بۇ يەردە ئىنسان ھوقۇقى دەيدىغان بىر نەرسە بارغۇ. ھەر كىم ئۆزىنىڭكى ئىنسانىي سۈپىتى بىلەن ياشاش كېرەكقۇ دۇنيادا. قۇلغا ئوخشاش ياشىغاننىڭ نېمە ئەھمىيىتى بولىدۇ؟ Since 1949, they have been sending Chinese settlers into Eastern Turkestan. And before 1949, this was almost 300 Chinese. Now, according to official statistics, there's more than 7 million. And my countrymen believe that this population is now at least 15 to 20 million Chinese already in Eastern Turkestan. بىر خىتاي شىنجاڭغا چىقسا، ئۇنىڭغا ھۆكۈمەت تەرەپتىن ئادەتتە يېزىلارنىڭ دېھقانلىرى چىقىپ ئورۇنلاشسا، 40 مىڭ يۈەن پۇل بىلەن، كۆچۈش پۇلى بىلەن ئولتۇراقلىشىش پۇلى بېرىدۇ. ئۆيلەرنى، ھەممە نېمىنى بىكارغا سېلىپ بېرىدۇ. يەرلەرنى كەلگەن يىلنىسى، يەرلەرنى بىكارغا بېرىپ، كەلگەن يىلنىسى 2 يىلغىچە يەرنى تېرىپ بېرىدۇ ھۆكۈمەت بىكارغا. ئۇلار پەقەت يىغىۋېلىپ، ئۆزىنىلا يىغىپ ئېلىۋالسا بولدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر بىزنىڭكى شەرقىي تۈركىستانغا ئەكىۋاتقانلارنىڭ ھەممىسىنى بۇلار بىلىملىك ئىختىساس ئىگىلىرى دەپ قارايدۇ. بۇلار شەرقىي تۈركىستانغا كەلگەندىن كېيىن پەقەت نېمە قىلىدۇ دېسە، مۇھىم ھۆكۈمەت ئاپپاراتلىرىدا. يۇقىرى مەلۇماتلىقلىرى شىنجاڭغا، شەرقىي تۈركىستانغا كەلمەيدۇ ئۇلارنىڭكى. ھەممىسى كېلىدىغانلىرى مۇشۇ تۈرمىدىن، تۈرمىدە ئولتۇرغان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئۆزىنىڭ جېنىنى باقالمىغان، تۇرمۇش ئىقتىسادى ناچار، ئاشۇلارغا ھۆكۈمەت تەرەپتىن پۇل بېرىپ ئەچىقىدۇ. ئەلۋەتتە سېغىنىمەن. ۋەتىنىم ئۈچۈن شۇنى ئويلايمەنكىن، قاچانلا بولمىسۇن، خۇدايىم بۇيرۇسا، بىر كۈنى بولمىسۇن، بىر كۈنىسى بىزنىڭ ئۇيغۇر مىللىتىگىمۇ بىر ئەركىنلىك بولىدۇ دەپ ئويلاۋاتىمەن.